السلام عليكم. نواصل دائما مع كتاب الفرنسية livre de lecture la page 100 page 100 100 صفحة 100 séquence 3 c'est dis le dialogue avec tes camarades قل الحوار مع زملائك. نقراو حنا أنا هاي ليك l'image نقراو le dialogue. Ce sont des grenouilles sur les feuilles. J'ai attrapé un écureuil. هنا واش تقول راهي تقول كاين هادو ضفادع على الأوراق، يعني راكم تشوفوا هنا أوراق راهي ضفدعة، هاي ليك ضفدعة. دونك ce sont des grenouilles sur les feuilles، ضفادع راهم على الأوراق. الولد واش يقول J'ai attrapé un écureuil. هو يعني راكم تشوفوا هنا سنجاب في يدو حكم سنجاب. Donc on répète le dialogue. Ce sont des grenouilles sur les feuilles. J'ai attrapé un écureuil. Donc نروحوا لهنا le tableau. Feuille, feuille, œil, œil, œil. Écureuil, écureuil, reuil, œil, œil. Grenouille, grenouille, nouille, ouille, ouille. Donc هنايا داكم تشوفوا رانا حين نقراو le son œil ou ouille. دوك ندير لكم الفرق بيناتهم. دوك هنايا مثال اذا كنتم تلاحظوا عندنا œil تاع فeuille وعندنا écureuil œil يتنطقوا كيف بصح واش راهو الفرق بيناتهم؟ واش راكم تلاحظوا هنا؟ راهو اذا راكم تلاحظوا هنا كاين دو زال او وهنا كاين ان سول ال بلوتو. دونك ان سول ال. دونك كاين لا ديفيرونس؟ ما هو الفرق ما بين اوي هذه واوي هذه؟ الفرق هاوليك هنا كاين واحد وهنا كاين دوبل، كاين هنا راهم دوبلي، كاين دو زال، كاين راهم اثنين وهنا راهو واحد. هو نفس النطق، هي نفسها. دونك وشنو هو هنا؟ فقط هذه راهو في المذكر وهنا راهو في المؤنث، هنا راهو في الماسكولين وهنا في الفيمينا. دونك هنا ماسكولين وهنا فيمينا. دونك هنايا كما راكم تشوفوا une feuille نقولوا une feuille ورقة une feuille donc féminin. un écureuil سنجاب un هو مذكر دونك في المذكر يتكتب هكا لو اوي avec un seul L ou feuille تتكتب avec deux L E parce que المؤنث féminin. نواصلوا avec le troisième mot اللي هو grenouille. grenouille هي يعني الضفدع، هو الضفدع. grenouille nouille. كذلك في grenouille oui. كذلك عندهم كيف كيما œil كيما ouille. دونك هنايا اذا كنتم تلاحظوا كذلك هنا كاين ان سول ال وهنا كاين دو زال باسكو هذا ان سول ال اي دو زال هنا راهو في المذكر يعني ماسكولين وهنا راهو في الفيمينا. دونك هنا خلاص جيسبر كو فهمتوا هنايا. دونك نواصل. lève la main premièrement, lève la main quand tu entends ouille ouille. فقط يعني نعاود نوري لكم هنا باش تقدروا النطق باسكو دائما كيكون النطق يجب ان يكون النطق صحيح، دائما ان يكون النطق صحيح وسالم باش تقدروا كذلك. يعني كل اللغات هكا لازم تنطقوا مليح. دونك هنا شوفوا هنا اذا تعرفوا الحروف قريتوا لو او هذا يتنطق او هذا يتنطق او او او. دونك حاولوا تكرروهم في المنزل. دونك هنايا اوي هذه هي الطريقه اوي
اوي. اذا تعرفوا تنطقوا ما بين، ديروا الفرق ما بين او والاو، سي بون خلاص هنا تقدروا تنطقوهم. دونك هنا او اوي. دونك هنا او اوي. غرنوي اوي. باسكو تفكروا توجور او او اوي اوي اوي. تفكروا او او اوي. هنا او تفكروا او اوي. دونك تقدروا كيفاش تنطقوهم. دونك هنايا سافا فاسيليتي كيفاش يعني النطق تاعها. دونك لا برونونسياسيون سera plus facile. دونك هنا اوي هنا اوي. دونك on continue toujours avec premier exercice. Premièrement, lève la main quand tu entends ouille. دونك هنا واش عندنا؟ عندنا قريناها ديجا، قريناها هنايا غرنوي. دونك عندنا غرنوي، عندنا غرنوي، عندنا écureuil، عندنا لي نوي. لي نوي هادو ماشي سباغيتي، هادو سي لي نوي. لي نوي جينيرالمون دوك نوريهم لكم. دونك هادو لي نوي جينيرالمون سي لي شينوا اللي ياكلوهم. هادو لي نوي كيما سباغيتي بصح يجوا رقاق، نلقاوهم في الاكلات السريعه تاع كاين واحد المنتوجات كاينين يجوا هكذا. اني جبتهم لكم هامليك، تحطوهم في الماء ويطيبوا اكل سريع يعني. وكذلك لي زازياتيك يعني اللي قاره اسيا كيما باغ اكزومبل نقولوا لا الصين، جابون، كوريا، هادو عندهم هاد الاكلات داخلين كتير في يعني في اطباقهم. دونك في اطباقهم شعبيه. دونك لي نوي هامليك، هادو هما لي نوي كيطيبوا تعرفوهم يولوا كيما سباغيتي. المهم كاينين في اسواقنا. المهم دونك لي نوي هنا فوتوي. فوتوي هنايا بالعاميه تاعنا حنا نقولوا له يعني فوتوي، بصح هو فوتوي. فنوي. فنوي. فنوي يعني هو احنا بالدرجه تاعنا نقولوا البسباس. هاوليك انا جبته لكم، هذا هو البسباس. وهنايا عندنا سيتروي. سيتروي اللي هي بالعاميه تاعنا حنا نقولوا لها الكابويه ولا القرعه الحمراء، ولا كيما في المغرب يعيطوا لها القرعه الحمراء، ولا في العربيه الفصحى هي اليقطين. هايليك انا كذلك جبتها لكم، هايليك هنايا، هايليك جبتها جبتها لكم. هذه هي اليقطين يعني تعرفوها كيفاش. وفي الدول الغربيه يديروا لها عفوا هنايا هما يديروها في حفله هالوين، يعني في حفله تاع الموتى. يعني هما يديروا هالوين يديكيزي ويديروا هنا الفم، لا يديروا عينين ويروحوا ويديكيزي ويلبسوا ملابس. ومن بعد كيطبطبوا الاطفال الصغار، يطبطبوا على الناس ويعطوا لهم حلويات. دونك هذه حلوه، هذه يعني بين قوسين. دونك احنا نعاودوا نولوا الموضوع تاعنا، التمرين تاعنا. lève la main quand tu entends ouille. دونك grenouille نسمعوا وي. دونك هذه نرفعوا يدنا. écureuil. écureuil نو ما نرفعوش يدينا. نوي. لي نوي وي نرفعو يدينا، انا نسمعو اوي. فوتوي. فوتوي نو ما راناش نسمعو. فنوي. فنوي وي رانا نسمعو لو وي هذا. سيتروي. سيتروي وي رانا نسمعو. دونك نرفعو يدينا enlève la main في grenouille نوي فنوي سيتروي. ما نرفعوش يدينا في écureuil et fauteuil. دونك إذا تحبوا نكتبهم لكم
نكتبهم لكم في الأسفل ومن بعد ندير لكم صورة في نهاية يعني الفيديو تحبوا تعاودوا تكتبوهم كيفاش يتكتبوا. عندنا Deuxièmement, lis le texte. ثانيا اقرأ النص. Dans le buisson هو تقراوها في صفحة 99. le buisson هذا هو le buisson. هي حشائش صغيرة، شجرة صغيرة تجي هكا في الحقل، وكذلك يعني تلقاو أحيانا فيها شوية شوك كدا، تجي مثل الغيمة، تجي هكا في الحقل تصيبوها نايضة. دونك دون لو بويسون زينو اسم تاع والد، حنا كيما نقولوا زين الدين. دونك زينو ولا زين كاين عدة يعني يقصروه الاسم ويديروه زينو. دونك زينو voit une petite grenouille. دونك زينو رأى ضفدع صغير. mais le brouillard mouille le feuillage. لكن الضباب يعني بلل الأوراق. il fouille la terre. يعني راهو يبحث يقلب في الأرض. il trouve un ver sous les feuilles de fenouil. وجد يعني دودة تحت أوراق البسباس. أوراق البسباس هم كيما في الصورة، وكذلك هادو هما أوراق البسباس. دونك فنوي قلناها سابقا، هذا هو الفنوي وهذه الأوراق تاعو اللي تجي هنايا. دونك لي فeuilles de fenouil. On répète le texte. يعني dans le buisson, Zino voit une petite grenouille. Mais le brouillard mouille le feuillage. Il fouille la terre, il trouve un ver sous les feuilles de fenouil. Troisièmement, écris sur ton ardoise puis recopie dans ton cahier. اكتب على لوحتك ثم انقلها على كراسك. œil خلاص هنا عرفنا هذه راهي في المذكر وهذه راهي في المؤنث. œil ouille هنا راهي في المذكر وهنا في المؤنث. on répète. دونك هنا راهي في الماسكولين وهنا راهي au féminin. هنا ماسكولين وهنا راهي féminin. دونك مؤنث هي féminin et le masculin c'est المذكر. دونك نتوما ما عليكم فقط تكتبوها على اللوحات تاعكم وتنقلوها على الكراس تاعكم، وبالتوفيق ان شاء الله.